عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائی منگا دا سی ذلیل قوم وذل قوم فعزن اللہ تعالیٰ بالقرآن منگلا اللہ تعالیٰ عزت پا قرآن کریم سر رات قرآن کریم راو لے گا نبی صلی اللہ علیہ وسلم نے منگا عورت منگ پی ایمان روڑو منگ پی عملوں کو اسو کو عزت تکا سنگ عزت ہے آغا مدینہ کی چے اسلام و مسلمانان یو سو آغا طول عالم کے خوارش وال عمر رضی اللہ تعالیٰ عنہ وقت کے تاریخ لکی شلہ کا مربع ملا دمر فتح ہوشوے نو عثمان رضی اللہ عنہ زمانہ کے دے کابل پورے دین دور سے ایمان دور سے اور پسے سن تراغے ملتان تراغے دی دنیا تخور شو سشو آئی سرا سیٹم بم نور سرا نور ظاہری قوتون نو تورا و آغشے دا سیزون اور سرا ازغرے نیزے لیکن دا طولن الویشے و سرا قرآن کریم دا اللہ کتاب دا سبب در رفعت تو دوچت والی مسلمان قوم دینا غافل کڑے زان انگریز قوم سر زد احساس تاریخوں کی لکلی ای پیدل چی دا قرآن دا دی مسلمانان سرائی کنا دی بانے سوک تسلط ملکیت بادشاہی نشی چلو لے نا ازگا کوششوں کو چی دا دی نا قرآن ایر کی مجانے پیدا کرل پا پیسو بانے چی سو قرآن وی و توائدہ وابیشو ہے مجانے پیدا کرل چی قرآن لپارا سوال لس علمون پکار جیسے مو آئے سو کے پیدا کرے چھے قرآن کے لئے شے دے جہاد دا جہاد منسوخ دے مرزا غلام احمد وے زا اللہ دل را لے گلیم چی جہاد منسوخ کم مانے بے غیرتی تاثر روڑا دا اولی ٹول دشمنانو تپتا یہود و نصاراو تا احساس ہو چی سبب دا عزت دا احترام و دا رفعت سبب دا غلبی دا تسلط اقصد قرآن کریم لے دیکھی جی کم سیاست شتا کم اقتصادیت شتا سرنگ خیستہ معاملات و عبادات شتا سرنگ انفرادی جون شتا معاشی جون شتا دا بل کتاب کی رش لگا لیکن مخلوق در عزت احترام پورا مناسب نہ دے بجندلے حتیٰ کہ مسلمان اللہ تعالیٰ فرمائی صاف من آرض عن ذکری فإن له معیشتا ضنکا چاچ مخوارو زمان دے ذکرنا اول ذکر سے دے اللہ کتاب ولی ذکر دے پدی کے اللہ یادی پدی کے دا اللہ نمون ازدکی پدی کے دا اللہ صفتون ازدکی دا سے ذکر بل کتاب کے نراضی ذکر دا اللہ دا پا نمون کی دا پا صفتون اور پا قرآن کریم کی دیتا ذکر ہوئی دیتا یاداش ہوئی دا لولائے ولی چاچ دینا مخوارو نیلولی نہ پہ عقیدہ سمئی نہ پہ عمل کئی یقیناً دا پارا بھئی گزران دا دنیا معیشہ دا نہیں دیولی چی پیسے بہت سر نہیں معیشہ ہوئی اسباب العیش تا دسر بدا عیش اسبابی خلاکن زن کن سرد تنگوالینا زڑ بیت تنگی بالکل خفا بھئی اگر مال بدد پارا دا تباہ سبب جوڑ شی اغلویل بے مالدار واللہ پی اوزاب راوس تولی جیلون تا دن کرکا معیشتن زن کا سورہ مالون ورسرہ پاغ مال سرہ اتمینان نا سلے دا اقتدار سرہ اتمینان نا سلے دا پائے فراخی نہ رات دا فراخی دا اللہ